خبر شامل ڪريون ٿا. سنجهورو کان غلام مرتضيٰ کورکاڻي جي رپورٽ جي مطابق عيد به ساڳي، هولي به ساڳي، پاڻ ٻنهي جي ٻولي به ساڳي، مون وٽ تو لئه مان مان وڏو آ، مذهب کان انسان وڏو آ. مناٽي سيوا سماج سنڌ اتحاد پاران رڪن ٻرڙا ۾ هولي عيد ملن پارٽي جي تقريب ٿي گذري. تقريب ۾ مناٽي سيوا سماج سنڌ اتحاد جي سمورن مرڪزي اڳواڻن، ضلعي تعلقه عهديدارن، ميمبرن، مناٽي جي ماڻهن وڏي انگ ۾ شرڪت ڪئي. هولي عيد ملن پارٽي ۾ مهمان خاص ۾ درگاهه بابو خومداس جي گادي نشين ڀڳت جوڳي رام، پريس ڪلب سنجهورو جو اڳوڻو صدر امام بخش مڱريو، سيٺ رائمل داس، الهيار مڱريو، ڀاڳچند سانگي کي مناٽي سيوا سماج سنڌ اتحاد جي مرڪزي اڳواڻن سنڌ جي ثقافت کي اجاگر ڪندي اجرڪن ۽ گلن جا هار پارائي هولي جون واڌايون ڏنيون. ان موقعي تي مرڪزي صدر ڪامريڊ ڪرشن ڀيل، ڪامريڊ ٺارو ڀيل، مرڪزي جنرل سيڪريٽري ڏير ٺل رام، ضلعي صدر ٻوٽا رام، ڪامريڊ ارجن داس، بالم داس، ڊاڪٽر سومراج، بابو رام ڪولهي، لونگا رام ڀڳت، ڌرم داس، رميش ڪمار، ٽيڪم داس، سيٺ ساگر، ڊاڪٽر پنو، سيٺ پريم داس، ڊاڪٽر شيوا رام، ڪامريڊ جمعو مل، ٻاڌا رام، وزير مل، ڀڳت ميوا رام، هرچند مل ۽ ٻين چيو ته هولي خوشين ڀرپور ڏهاڙو هوندو.